سرائیکیت کہاوت ہے، منہ دی کولی تے ڳلھاں پٹاوے۔ اگر زندگی دے وچ تساں حد کنوں زیادہ نرم تھی تے لوگ تہاکوں ایویں مکول تے ویسی پیا۔ حد کنوں زیادہ نرم وی نہیں تھیوݨا تے حد کنوں زیادہ سخت وی نہیں تھیوݨا۔ لہذا اے ڳالھ تساں میری ذہن رکھائے، میں وی وݙیں کنے سݨے، اے میری ڳالھ نہیں، میں وݙے سیاݨے آہدے ہن، جیویں اساں آہدے ہیں نا، سیاݨے آہدن، منہ دی کولی تے ڳلھاں پٹاوے۔ ایندی ایہا معنی ہوندے، نہ ایہو مطلب ہوندے۔ تساں مزید میݙے کنے تے ڈھیر سیاݨے تساں ٻیٹھے وے دے۔ میں تے ہک عام نقارہ جیہاں بندہ۔ تساں بابا اے دنیا جہان دے پہلے افلاطون تے تساں وے۔ اے اگر ݙٹھا ونڄے تاں۔ اے اوندے بعد اے موسم جیڑھا ہے پیا مظفر ڳڑھ دے وچ، او تے بالکل نارمل تھی ڳیا۔ اے نارمل مطلب اے ہݨ موقع ہے پیا ڄٹ کوں کہ او اپݨی فصل کوں کپ گھنے، رڑھ کوں کپ ݙے، ڳوا ݙے، گھر سانبھے۔ اوندے واسطے سنہری موقع ہے۔ لیکن ایں موقع دے نال نال اوں شودے کوں ٹیکہ ہک لڳدا پئے، لمبا ٹیکہ، جیڑھا ݙاکدار جیویں نہیں لیندا وݙا، وݙے ݙاکدار دے وݙے ٹیکے۔ ڄٹ نال ایہو کم تھیندا پئے، اونکوں ٹیکہ لڳدا اے پئے کہ ستواں، چھیواں، ستواں، پنجواں مݨ گھندے ودن شودے کلیں۔ ہݨ پنجواں مݨ جتھاں گھنن، 20 مݨ ہووے گندم دے، اوندے وچ پنج ڳٹوں دے تھریشر والے چا ویسن۔ بقایا بچسی کیا؟ بقایا صرف او 15 مݨ بچسی، اوندے وچ مٹا لا، کھاد لا، بیج لا۔ گندم مہانگی پوندی پئی ایں ٹائم شودے ڄٹ کوں۔ بقایا جیڑھا ہے پیا، اے ٻا عام جیڑھا، عام مطلب جیڑھا پسیا ہویا طبقہ ہے، مزید جیڑھا غریب مزدور طبقہ ہے، اوندے واسطے وی وسائل کائنی۔ او مزدوری بڑی مشکل لبھدی پئی ہے ایں ٹائم۔ بقایا اے ہے کہ کیا کر سڳدے ہیں ہݨ؟ اگر کجھ آہدے ہیں تے کوئی ڳالھ کرے نا تے ڄݨوں او حاکم لڑدے۔ شعور عقل دی ڳالھ کرے نا تے ڄݨوں پیر لڑدے۔ تے ایویں کوئی ایویں جیہاں شعر ہے، کوئی وقت دا حاکم لڑ ویندے۔ ہݨ ایندے کیا بندہ کجھ آکھے تے کیا کجھ نہ آکھے۔ تے ایندے بعد ہݨ اے ݙو ترے ݙیہاڑاں تھی ڳئن، میرا نانگا، میں کہ اڄ ویڈیو بݨاوݨ ول شروع کراں۔ تے اوندے بعد تساں خود سیاݨے وے۔ ہݨ انشاءاللہ لگاتار ویڈیو آندی رہسی۔ وسدے رہو، آباد رہو۔